جي لاء، محبوبه لاء ۽ سهڻن جي لاء، سندر لاء ۽ ٿلهن جي لاء، ڪيٽي ۽ سڏڙن جي لاء سوئز ڪاٽن، مخمل ۽ پاسگي. آيو آيو دلبر ڪپڙي وارو آيو. آيو آيو دلبر ڪپڙي وارو آيو. هو مجبور آ، هو عاشق مجبور آ، ڀلي ڪيڏو به هي ڪنڌار هجي. هو سون جو سلامي هوندو. هي صنم جو سلامي هوندو، او ڀلي جي ڀوتار هجي. ڀوتارن جا اهڙا حال آهن جو مان ته غريب جو ٻار آهيان. او مائي، او مائي جلدي نڪري اچو، متان مون هٿ مان ڪپڙو ختم ٿي ويندو. او مائي، آيو آيو. اڄ لڳي ٿو ته سڄو ڏينهن اڄ منهنجو سڪون سان گذرندو، ڇو جو ته منهنجي سهڻي هار سينگار ڪري جو آئي آهي. دلبر، اهو ته ٻڌاء ته مان هن ڊريس ۾ ڪيئن ٿي لڳان؟ هاء هاء، ڪيڏو نه خوبصورت توکي بڻايو آ خدا، هر رنگ روپ تو ۾ رچايو آ خدا، هاء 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 هاء، تنهنجي ان ادا مون مسڪين کي ماري وڌو آ. اچي هي وٺ، هي وٺ، سولو نوٽ گور وڃ، دکندڙ جهڙيون بدن تان متان اون ڏانگ جي نظر نه لڳي پوئي. تڏهن ته چوندي آهيان نه ته سڀني کان پهريان جيڪا وي آء پي ڊريس آڻي نه اها آڻي مون کي ڏيندو ڪر ته جيئن پائي مان تنهنجي سامهون بيهان. ها سائين، پائي تنهنجي سامهون بيهان. واپار جو منهن ڪورو پي ويندو. اڙي ماڙي جي ڪري اڌ شهر جو قرضي ٿي ويو آهيان. ڪپڙا ته وٺي ٿي، اڌ پئسي ڏيڻ کان تپ ٿو چڙهيس. جاني، مون ٻڌو نه اٿئي، ڪڇ پاني ڪي ليي ڪڇ کونا پڙتا هي. مون کي حاصل ڪرڻو اٿئي نه، مون کي حاصل ڪرڻو اٿئي نه ته اهي سنهڙيون ٿلهيون قربانيون ته ڏيڻيون پوندئي. قربانيون؟ اڃا به؟ اڙي اهو تون منهنجي ڪهڙي حالت ڪري ڇڏي آ، ڀت باپي جهڙي جيڪي سٽ ڏني ته لڙ لڙ ٿي وڃي. اڙي مون تي رحم ڪر، ٻانهون ٿو ٻڌائي رحم ڪر. جيڪڏهن توسان پيار نه هجي ها ته گوليون نه لڀائين ها. الائي ڇا ڪيو ٿي، نه ڏينهن جو ننڊ هئي، نه رات جو سڪون، الائي ڇا ڪيو ٿي. سهڻا سهڻا، هي ڦاسي وئي آ توسان دل سهڻا، اڙ پري نه رهه مون سان مل سهڻا، تون ته منهنجو ساهه آ، ساهه آ، ساهه آ. هي ننڊ به ڪانه اچي ٿي، ڦٿڪان ٿو مان کٽ تي، هو ڦٽڪي ڦٿڪي آ گر. ڪري پوان ٿو پٽ تي، الائي ته ڪهڙا تعويذ وڌا ٿي، اڙي لچ پچو آهي لڱن ۾، ڇا ڪيان قسم جي سدا مٿو ئي نٿو اچي. اما سهڻي، دلبر آيو آ ڇا؟ ها اما، دلبر آيو آ. اما، هن کان منهنجي لاء ڪا چڱڙيون ٻه ڊريسون ته ڪڍي وٺ. ڪونهن ڪونهن ڊريسون هٿ ڪري نڀاڳي اچي وئي. وارو ڪر وارو ڪر وارو ڪر ته ڏسي ته وئي نڀاڳي. او دلبر! پريو ٿي دلبر ڪونهي ڪو. او واڱڻ وٺو، موريون وٺو، ڪريلا وٺو، آيو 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 سومر سبزيء وارو آيو. هلي آ هلي آ هلي آ ته توکي اها ڪريلا کارايان جيڪا ڪترينا ڪيف کائيندي آ. هاء هاء. اهڙا ڪوئل جهڙا آواز ڪري مون کي بيچين ڪري ڇڏيندو آهي منهنجا محبوب. اهو ته خير آهي پر آهين ڪير لالا؟ اها تبديلي آ. جي اهڙي تبديلي آ ته بابا تنهن کپي ئي نه. وڃ وڃ تو وڃ. آئون؟ خال ته ڏس. ها. منهنجي خال ته ڏس. آئي. اڙي منهنجي. دوا ڏيس. مون کي انت ڏيس. منهنجي پيار جو ونگ ڏيس. مون کي پنهنجي ڀاڪر ۾ ڀري وٺي هل پنهنجي گهر. خدمت ڪيان، خدمت ڪيان، تنهنجي سيوا ڪيان. سيوا ڪندي يا پٽرائيندي مون کي؟ ويندس مان پاڻ. در در جا ڌڪا کاڌا کائي. توکي سکيو رکندس منهنجا محبوبا. ٻڌ ته سهي، اڳي مان ٻڌو هيو، تبديليء جي باري ۾ باقاعده ٻڌو هيو، پر جڏهن هاڻي سامهون اکين سان ڏٺو ته ارواح ئي کڄي وئي. مزو نه آيو سائين تبديليء ۾. نه سائين ساڳي شيء کپي. قسم ڏئي. پنهنجو بڻاء. مون کي پنهنجو بڻاء. ڇڏ پٺائي هڻي. قسم ڏئي هن واڱڻ جو به مان ٿو ڪڍان. تنهنجي آسري اڳي ئي اڍي ڊالر عرش وڃي کنيو آ. ڪي اي سي ايل ۾ آهن ته ڪي ٿاڻن ۾، ڪي جيل ۾، ڪي ڪنهن ڪيسن ۾ آهن. منهنجو الائي ڪهڙو حشر ڪندينء تون. حشر ڪنهن جو ڪجهه به نه ٿيندو. آئون؟ بس ٿورو صبر ڪيو. صبر؟ ٿورڙو صبر ڪيو. ايڏو ڪمايو اٿو، ايڏو کاڌو اٿو. صبر ڪيو. صبر جو ڦل مٺو هوندو آ. مون کي شگر آ. هروڀرو ان ڳالهه تي نه وڃ نه. تون سمجهندو ته ڪر نه. ڇا سمجهان؟ جڏهن کان تبديلي تبديلي سال ڏيڍ جي اچي ٿي آ، مان اڃا شادي به نه ڪئي آ. حالانڪه جنوريء ۾ مون کي شاديء جو ارادو هيو. هي ڪهڙو مهينو آ؟ ڪهڙو مهينو آهي؟ اهو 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 ئي ها. شادي جو سوچو، ٻارن جو سوچو، قبضا ڪيو، بس هروڀرو ناجائزيون ڪيو، ٿورو پاڻ ۾ به ته ڏسو نه. تون ڪهڙي تبديلي آ؟ بلڊر مافيا جي معنيٰ وڪڙ ڏئي هروڀرو اسان غريبن جا جهوپڙا به ڏنا اٿئي. هاڻي اسان کي گهر ڪير ٺهرائي ڏيندو؟ ان ۾ اوطاق به ٺهيل هئي. پنهنجا گهر پاڻ ٺاهيو نه. غريبن جي هروڀرو قبضا ڪري هي سٺي ڳالهه ته ناهي نه. پوء اڳ ۾ اعلان ڇو ٿا ڪيو؟ پوء تون هڪڙو رڳو مون سان وڌ، وڌجي وڃ تون مون سان. مون سان ها ڪر. نه ڀاء. ساوا ٿي ويندا، سڀ ساوا. انصاف هڪ ماڻهوء مان ئي ٿيندو آ. اسان ڦڪا ڀلا آهيون. اسان کي ساوا نه کپي. ته پوء تبديلي ويچاري ۾ ڪهڙو ڏوهه آ؟ توهان پاڻ ۾ ئي سچا ناهيو ته تون به سچو ناهين ته تبديلي ڪيئن ايندي، ڪيئن ايندي، ڪيئن ايندي؟ توهان ئي ٻڌايو. جي پوء اهڙي ڳالهه آ. ٻه ٽي ڏينهن سوچڻ جا ڏي کڻي ڀلا. وڃي ٿي وڃي ٿو. ڪجهه وڃان ٿو، ڪجهه وڃان ٿي. ٻئي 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 بنا اڌ اڌ. جن نه ڇڏئي، ڀوت ڇڏئي. مان نه ڇڏيندي سائين جائي. خواب ۾ ايندي سائين. ها ٺيڪ آ پوء مان سوچان لڳس تون خواب ۾ نه اچ ته سوچان ۾ ئي نه گهٽ تو گهر ڪهڙو آ؟ هل ته مان ڇڏي اچان ته پوء وري ٻيو نه کڻي وڃي. اندر ڇڏيندين؟ اندر کي. اندر نه نه شريف ماڻهو گهر تائين. اچ نه اچ نه. ٿورو ته اچ نه. نه ڀاء ڀائي جي ريڙهي ٻاهر بيٺي آ تڏهن ها. چڱو ٿيو، چڱو ٿيو، تريل پوريء مان جان ڇٽي. هلي آ، واڱڻ وٺو، ڀينڊي وٺو، مرچ وٺو، سڀ ڪجهه وٺو، واڱڻ ناهي وائي، بصر ناهي بادي. ها مولا پيارا، ڪا گجر جهڙي ڳاڙهي، جنهن کي پاتل هجي ساڙهي، پوء مان به ڪيان شادي. لڳي ڪونه ٿي ري. ڪن تي اڃا آواز نه پهتو آ. هلي آ، هلي آ، سومر ستيارو پهچي ويو آ، هلي آ. اڃا نه آئي. هلي آ ته توکي قربدار ڪريلا ۽ اسپيشل واڱڻ به کارايان. دروازو کولين ٿا، دروازو بند نه ٿئي، دروازو کولين ٿا، دروازو بند نه ٿئي. الله جو ٿئي نالو، مولا جو ٿئي نالو، الله جو ٿئي نالو، مولا جو ٿئي نالو، دروازو کولين ٿا. دروازو بند نه ڪر، دروازو کول مٺا، دروازو بند نه ڪر، پرديسيء کي ديدار ڪرا، پرتي ڪنڌ نه ڪر، الله جو ٿئي نالو. ڪيو سهڻا مون کي شهيد آهي. الله جو ٿئي نالو مولا جو ٿئي نالو الله جو ٿئي نالو مولا جو ٿئي نالو. سومر سبزيء وارا، تو ته مون کي صفا ماري ڇڏيو آ. جڏهن تنهنجو آواز منهنجي ڪنن تي پوندو آ ته دل ڌڪ ڌڪ ڪندي آهي ۽ اک ڦر ڦر ڪندي آهي. ساڳي حالت منهنجي به دل جي اها ئي آ، منهنجي پالڪ جهڙي ڪوڪري. ڇا ٿيو؟ منهنجي مٽر جهڙا تارا تنهنجي گوبي جهڙي گل تان هٽڻ لاء تيار ئي ڪونهن. حڪم ڪر، حڪم ڪر ته توکي ڇا پيش ڪريان؟ هي قربدار ڪريلا، محبت جي پچيل واڙي مان مرچ يا بهترين قسم جا واڱڻ. جلدي ڪر سبزي ڏي مون کي. سبزي به ڏيان ٿو. اهو تون اڄ واڱڻ کاء. سائين سائين. توکي ڀلا ٻيو ڪو در ڏسڻ ۾ نٿو اچي ڇا؟ جيڏي مهل ڏسائين ٿو. پهرايون دهرايون هتي اهڙي جهلي بيٺو آ. ها؟ چڪر ڇا آهي؟ اوهو دلي ۾ ڦيرا يا وٽ ئي کوٽا آهن بغير حساب جي. سبزي ڏي نه ادا سومر. ها ها بابا کڻ جيڪا وڻي کڻ تري پئي آ وٺو. سبزي به کڻ آهي نه سبزي. سبزي وٺئي بس. ادا پئسا ڏنا ناهي نه. ملي ويا اهي ملي ته ويا پر مان وٺي نه سگهيس. چچي ها خير آ تون ته بخاري پراء کائي وڃ. هل هل مومني ڏهون مهينو آ مونکي مسواڙ ڏئي ڪونه ٿي پر مونکي ڇڏي سبزي واري سان سر ڪئي بيٺي آ بغير حساب جي ڀت ٿي ڇا؟ نه الا تنهنجي سر جو قسم هو ته منهنجي دين دنيا جو ڀاء آهي. ها پڪ ٿي وئي. وري ڇا ڪيان عاشقان توکي پئسا ڳڻائيندي ٿو ڏسان ته دل تڙپي ٿي پوي بغير حساب جي. مان به ڇا ڪيان مٺا اڪيلي آهيان هن گهر ۾ مرد ته آهي نه گهر ۾ جيڪو به اچي ٿو مون کي ان سان ڳالهائڻو ٿو پئي. اهي لفظ چئي دل ٽاڙائي ڇڏيائين. دل ٽاڙائي ڇڏيائين. هيڏو سارو ڇهن فٽن جو چاٺو جوان مرد توکي نظر ئي نه آيو بغير حساب جي. ڇا ڪيان ٽائيم تي تون به نٿو اچين. ها سائين ٽائيم تي مان نٿو اچان. ڪريم، پونڊر، ميڪ اپ سڀ ڪجهه کٽي ويو آهي چاچا. ڇوري گهڻا دفعا جهليومانء چاچا نه چوندي ڪريس. بابا چوندي ڪريس بابا. جي امان جي بابا سائين سڄو منهنجو سامان کٽي ويو آ ڪريم به ڪونهي پونڊر به ڪونهي. بابا. هن لفظ جي مٿان ته مان ته ڇا، منهنجو ڪڙم قبيلو، منهنجو اوڙو پاڙو، منهنجو گهر گهاٽ، تنهنجي ماء مٿان قربان.